بوچی که خو کل دف بچی که بشوی پیتره آن دش خورا بیتو کو خیتن و هم چاوت شین کیم کن. السلام علیکم. گلک جاره دیگه باب دی بیشن دکتر کریم پشتی نوست بینه که دست بکرب کو خیتن کو خیت حتی دلی رابیت یان بری نوست نه دجا کو خیت دست بید کتن. سبب دوی اون انه هند جاره کو پرسیبل بچی کی بیتن التهابات هبن افرازات ناف دفنه دا کومت بین وکی مخاط و تشتت هوسا يعني تنف قصبات هوائي دا وقتی خود درش کتن تنت نافگری و ویدا ولد کتن تنفسای بزحمت کبیتن ولد کت کوب کوخیت حتی يوم بوفيد دليل رابط اون هكا معظم بيت بشكل وكي بالغامي دي هوبيت يونجي دي دايريتن بس غالبا بتشيك دليل رابطن خاصة أنا هكا حساسية ربو هبن اون التهابات قصيبات هبن علاج ويجيك او انه بنا مرو وقت بشك سريوي بلند كتن وقت نبيتن دو بالفكا كو بلند دون تبن سريوي قطرة دفنه استعمال كان كودا دفناي وبيتن آن بخاخ با وید حساسیان را با هبند بچه فعراضا کم کن یان دفنه باقش کتن بری بن ویتن کف کتن یا هکی معظم بیت که بچیک بیتن پامپاک استعمال کن تکودا و افرازات خرابین تداره و شعر طوز و کادی و تشتت حسابن خاصة نبید حساسی هبن پنجره بگیرن دا طوز نهی تجور و نیوین که تواجیک هری نبن نوید می پیوه بچه که زیادت کتن خاصا با بچه که حساسی هبن